وتئی بابا قربان تجو تئی لاش جو میں نوجوا بس نیرا رے تم بابا ہن بو تو اے میں نو جوان او وا بس نیرا رے تم بابا ہن بو تو اے میں نو جوان وتئی غم اچھیے شلے دنیا ماٹو ٹنگ پاشی جے ہو وا زندگی حرام پاشی جے ہن بو تو اے میں نو جوان ہو وا زندگی حرام پاشی جے ہن بو تو اے میں نو جوان وما بوجام ڈاکی کولی آش بیرو جا خی مگا ہو آج جواب دم تھے سائے ہن بو تو اے میں نو جوان ہو آج جواب دم تھے سائے ہن بو تو اے میں نو جوان اوے بو اے اوشی خبر ہر مدینہ میں سو غورا ہوا تو مایوسف نائے گاس قتل گارو میں نوجوان ہوا تو مایوسف نائے گاس قتل گارو میں نوجوان